السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه۔ قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا۔ ما شما اے گوستگیں آیتانی تہا دیست کہ اللہ ءِ داتگیں مثالاں آیانی چمانی پچ کنگ ءِ بدلا آیانی دلانی چمانا کور کرت و لوٹتش ہنچیں چیز کہ ہر یکے ءِ چکا دگہ یک مطالبہ، ایشی بکن، اے نہ کنے، اے کارا بکن، ایشی نہ کنے، ایشی بکن، بزاں گچین دئیگا انت ترا۔ ترا کنگی ہما چیز کہ ما لوٹیں۔ یا تو اے کارا بکن، او تسقط السماء كما زعمت علينا، یا کہ تو دور دے مئے سرا آسمان، یا کہ تو چونایا گوشے کہ گوستگیں قومانی سرا چہ آسمان قہر گورگ بوت، آیانی سرا آسمان ءِ چنڈک دور دیگ بوت، آیانی سرا چہ آسمان ءَ سنگانی ہور بوتگ۔ گڑا تو گوں ما ہنچو بکن۔ تسقط السماء كما زعمت، ہنچو کہ تئی ہمے خیال انت کہ وقتے کہ ما ترا مہ منیں، مئے سرا اللہ ءِ قہر و غضب و اللہ ءِ عذاب کایاں، گڑا تو بکن ہمے کارا۔ آسمان ءِ چنڈی دور دیاں مئے سرا۔ کسفا، یعنی چنڈی چہ آسمان۔ او تأتي بالله والملائكة قبيلا، یا اللہ رب العزت مارا دیم پہ دیم پیش دار، اللہ ءِ فرشتیاں دیم پہ دیم توار کن، مارا پیش دار، ما بگندیں کہ اے اللہ ایں، نعوذ باللہ، کہ ما چارگا ایں و گندگا ایں و اے فرشتہ ایں۔ اے کار ہم بکن۔ یا چو بکن، او يكون لك بيت من زخرف، یک ڈولداریں، زیبناکیں، زر و سہر گواپین و جلوناکیں لوگی ترا بہ بی۔ ما بگندیں ہو، چہ مئے اے کڈکان و چہ مئے اے سنگی بستگیں لوگان و چہ مئے اے معمولی جاگہاں کہ ما جوڑ کرتگیں، چہ اشاں شرتر بہ بی۔ او ترقى في السماء، یا تو مئے چمانی چیرا ما چارگا بیں، تو سر کپ آسمان۔ چون سر کپے؟ وا زانو تو شما پیغمبری۔ سر کپگے اسباب و سامان پر تو پیداگ بی، بلے ما بگندیں کہ تو سر کپگا ئے۔ و ایوکا پہ سر کپگا تئی کہ پہ آسمانا بالا بروئے ہم ما ایمان نیاریں۔ ولن نؤمن لرقيك۔ پہ تئی اے سر کپگا ہم ما اے پیم ایمان نیاریں، حتى تنزل علينا كتابا نقرأه۔ تاکہ سر کپگا و رند تو پہ ما یک کتابے ہم چہ ہمانگو بیارے گوں۔ چہ برزا، آسمان برزا۔ آ کتابے ہم انچیں بہ بی کہ نقرأه، ما آرا بوانیں۔ آ کتاب ءِ تہا اے نوشتہ بہ بی کہ محمد رسول اللہ حق و اللہ ءِ رسول و شمارا منگی۔ چہ اے کاراں ترا کنگیاں، اگر لوٹے کہ ما تئی سرا ایمان بیاریں۔ یعنی آ کہ اللہ فرمان کن کہ اولم يروا الى ملكوت السماوات والارض، اولم يروا الى ما خلق الله، و اے عجائبات قدرت فی ملکوت السماوات والارض، ہزار و یک کہ ہستن، آ بے نہ۔ چمگے پچ کن پہ ما۔ باغی و بکلے مارا پیش دار، یا پدیانکے بجن و چونکہ روئے تئی مرضی، سر پکپ، ما ترا بگندیں کہ تو پہ آسمان بالا روگا۔ و سرکپگا تئی ہما وقتی قبول کنی کہ چہ آ کرا ترا کتابے گون و پیداگے۔ اے اڑان کہ کننت، بگو سبحان ربی، سبحان ربی، بے عیب انت منی اللہ۔ ہرچی کنت ہما کنت۔ اے اڑ و طلباں کہ شما کنیت، کنتش ہم مرضی انتی و نہ کنتش ہم مرضی۔ من ہچی نہ ہوں۔ من محمد رسول اللہ، من فقط ہمیں قدر ہوں کہ هل كنت إلا بشرا رسولا، کہ من نہ ہوں دگی کسی و دگی چیزی بید یک قاصدی چہ اللہ رب العزت گورا۔ آ ہم انسانے۔ یک قاصدی ہوں چہ اللہ گورا و آ ہم قاصدی ہنچین کہ انسانی ہم ہستیں۔ نو شما چی لوٹت و چی نہ لوٹت، اللہ شمئے لوٹاں پورے کن یا نہ کن، آ اللہ مرضی۔ منی دست کار نہ، منی دست گوں دگہ چیزے ءَ نہ رس۔ تو گندے کہ دیمترے آیتانی تہا ہما اسباب و وجوہاتانی ہم یک قسمے پیشدارگی ہست مئے دیما کہ مردمان ایمان پرچا نیاورت۔ و ہمے دانکاں مرچی دیوانا سر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.